تلك الرسل فضلنا بعضهم على بعض، منهم من كلم الله ورفع بعضهم درجات، وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس، ولو شاء الله ما اقتتل الذين من بعدهم من بعد ما جاءتهم البينات ولكن اختلفوا فمنهم من آمن ومنهم من كفر، ولو شاء الله ما اقتتلوا ولكن الله يفعل ما يريد۔ و دراہیں رسولاں ما مزنی داتگ یک دگرے سرا۔ چہ آیاں گوں لہتے ءَ اللہ ءَ کلام کتگ و لہتے ءِ درجہ اللہ ءَ بلند کتگاں۔ و ما دات عیسیٰ مریم ءِ چکا ظاہریں نشانی، و ما آئی ءَ طاقت دات چہ پاکیں روحا۔ و اگاں اللہ ءَ بلوٹتیں جنگ نہ کت آیانی رندگیناں رند چہ اشیا کہ اتک و سر بتنت پہ آیاں ظاہریں نشانی، بلے یک دگرے ہبرش نہ زرت۔ نی چہ آیاں لہتیا ایمان آورت و لہتیا انکار کت۔ و اگاں اللہ ءَ بلوٹتیں جنگش نہ کو، بلے اللہ کنت ہرچی کہ بلوٹی۔ دگہ آیتے تہا اے ہبر اے پیما بیان انت، ولقد فضلنا بعض النبیین علی بعض، کہ ما بازیں پیغمبراناں آدگہ بازیں پیغمبرانی سرا مزنی داتگ۔ بنی اسرائیل، آیت 55۔ البتہ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ اے فرمان، لا تخیرونی من بین الانبیاء، صحیح بخاری حدیث ایں، تفسیر سورۃ الاعراف ءِ، کہ منا نبیانی تہا فضیلت مدیت۔ اشی معنی اے نہ انت کہ نبیاں یک دگرے سرا فضیلت نیست، بلکیں اے واجہ ءَ پہ ادب و احترام واسطہ بیان کت کہ چہ ہمے سببا بازیں مردمے پہ نزانتی نبیانی بے احترامیا کن۔ اگاں نہ، حقیقت ہمش انت کہ نبیاں یک دگرے سرا فضیلت ہست۔ اہل السنہ والجماعت ءِ اش سرا اجماع ایں۔ مراد موسیٰ علیہ السلام ایں کہ آ کلیم اللہ گوشگ بی کہ اللہ کوہ طورا گوں آئی ہبر کت۔ چہ روح القدس ءَ مراد جبریل علیہ السلام ایں۔ مراد اللہ ءِ مشیت کونیہ ایں، بزاں اگاں اللہ آیانی دست و پاد پچ مکتیناں و آیاں گچینی مداتیں، گڑا آیاں ہچبر وت مہ وتا کشت و ہون نکو، بلے اللہ پہ آیانی چکاسگا آیانا اے دنیا ءِ تہا نیکی و بدی دوئینانی گچینی دات۔ اشاں نیکی ءِ راہ نہ زرت، بلکیں بدی ءِ راہ زرت و وت مہ وتا کشت و ہون کت۔ يا أيها الذين آمنوا أنفقوا مما رزقناكم من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلة ولا شفاعة والكافرون هم الظالمون۔ او ایمانداراں، خرچ بکنت چیزے چہ مئے داتگیناں، پیش چہ اشیا کہ بیئیت ہما روچ کہ آ روچا نہ سوداگری ہست و نہ دوستی و نہ سفارش، و کافرانی جند انت ناانصاف۔ مراد قیامت روچیں کہ اودا ابید عملا دگہ ہچ چیز کارا نیئے، بزاں بید اللہ ءِ حکما، ہنچو کہ دیمترا بیان انت، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، کئے انت کہ اللہ ءِ گورا سفارش بکنت بید آئی ءِ حکم و اجازتا۔ دومی ہبر اش انت کہ سفارش موحدانی واسطہ بی، بزاں ہما کہ توحید ءِ سرا مرتگاں۔ مشرکانی واسطہ اللہ ءَ بہشت حرام کتگ۔ فرمانے، إنه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة، ہر کسا کہ گوں اللہ ءَ شریدار جوڑ کت، شرک کت، بے شک اللہ ءَ آئی واسطہ بہشت حرام کتگ۔ سورۃ المائدہ۔ پمیشا آئی سفارش کنگ ءِ ہچ سوال پشت نہ کپی۔